السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اساں ہݨ اس ٹائم تقریباً ہی گھر والی سائیڈ تے واپس ویندے پئے ہیں، کیونکہ ساݙے کن اڄ ݙو ویڈیو بݨن، جمعے the time تھی ڳیا، جمعہ ہی پڑھݨا ہے، اس وجہ نال تھوڑا کم پچھوں فون آ ڳئے گھروں کہ کوئی کم کرݨا ہے، اس وجہ نال اساں واپس جلدی ویندے پئے ہیں۔ انشاءاللہ مزید اچھی ویڈیو گھن کے آسوں، تاں ضرور اساں نال تعاون کریسو تے ساݙی ویڈیو کوں، ساݙے چینل کوں، پلیز، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور دوستاں نال ضرور شیئر کرو۔ ہݨ اساں ہک چکر لینے آں، اتھوں ویندے پئے ہیں، ولا ایویں واپسی اساں نکلے ویسوں۔ ہاں ربڑا۔ جی ہاں سائیں، ویندے پئے ہیں۔ اساں گیئر لا۔ اے موٹر سائیکل چلاوݨ دا ہی ݙاہ نہیں آندا، پتہ نہیں کیا کریندے چھوہر۔ اس ٹائم اساں ہݨ، او، او، ہولے، ہولے۔ اس ٹائم اساں پارک وچ ودے ہیں، کروڑ والی پارک وچ۔ پارک دے وچ تاں کونے، تھوڑا سائیڈ تے ودے ہیں تے انشاءاللہ مزید ہی اساں تہاݙے واسطے اچھا ویڈیو گھن تے آسوں، کوشش کریسوں، نواں نواں ماحول ݙکھیسوں، نویں نویں چیزاں ݙکھیسوں۔ اڄ جیویں شرط لئی سے، انشاءاللہ اڳلی ویڈیو تے وی ساݙیاں ایویں شرطاں ہوسن۔ ہاں۔ اے اتھاں کوئی سکول ہے؟ کیڑھی چیز ہے؟ سکول ہے کیا ہے؟ اے سکول ہے چھوٹے بچیاں والا۔ اے اتھاں کیویں سکول آ بݨے؟ اے بس بݨا ہے، پروں بلوچ ٻیٹھے نا ممبر ہوݨی۔ اچھا۔ جی، پروں اے بلوچ او پرلی بستی دا ہے؟ جی، او پرلی بستی دا، پروں روڈ آندا پیا۔ اتھاں زیادہ اتنی آبادی حالے کونی تھئی، کیونکہ اے ݙیہدے پئے وے کجھ کجھ مکان ہن، کجھ کجھ یعنی کہ ایہو پاتے ہن، جگہ ہے جنہاں زمیناں شیرے پاتے ہوئے۔ زیادہ کونی جو تھیا ہویا۔ یعنی کہ استعمال کونی تھیا۔ استعمال اتنا کونی۔ ریڑے پاتے۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں واپس، کیونکہ کم تھی ڳئے ساݙا۔ فائنل او کم آ۔ تے پرلی سے۔ اوئے، کنوں ول ڳئے؟ سارے پرلی سے۔ اساں ہݨ ویندے پئے ہیں۔ جی، پرلی سے۔ واپس۔ واپس۔ جی ہاں، نویں تازی۔ ٹھیک ہے، فٹ ہے، اے ݙٹھے وے باغ، جیڑھے جیڑھے باغ ہے نا، تقریباً پیسہ لڳا ہوئے۔ آواز ٹھیک ٹھیک آ۔ جی۔ اے ٻوٹے لڳے ہوئے نویں نویں۔ اساں ہݨ ویندے پئے ہیں واپس، تاں ڄݨا آہدے ہک جھمر ݙکھاؤں چا، پتہ نہیں کیڑھی چیز ہے، پتہ نہیں کوئی چیز لڳی کھڑی ہے۔ ڄݨا آہدے ہک جھمر میں ݙکھینا، تے جھمر تہاکوں ݙکھاؤں چا۔ آخری ویڈیو ویندے پئے ہیں، چلو جھمر تاں ہک تہاکوں ݙکھائی ڄلوں۔ ہک جھمر ݙکھینے ہیں، وت انشاءاللہ اساں وینے ہیں۔ ارے آ۔ نہیں، نہیں، دول مریسیں، او دول والی، کیونکہ پہلے پہلے ویڈیو تاں ایندا دول سݨا ہوسے، ایندی مشکری سݨیا سے۔ میں ایکوں آکھیا او دول والی ݙکھا ویڈیو۔ ہک واری ٹھیک جگہ چھک کے دول کوئی میں منڈ کے دریس ݙکھا چا، تے بعد ڄلدے پئے۔ ہݨ تھک ڳئے۔ تھک ڳئے؟ جی، ہݨ تھک ڳئے۔ اچھا، ہݨ ویڈیو شیڈیو مزید اچھے ݙکھیسیں کو نا جیڑھے ویڈیو اڳے ݙکھے رہسوں، ویڈیو ساݙی لائک کیتی رہوے، چینل ساݙے کوں ضرور سبسکرائب کر کیتی رہوے، گھنٹے والے نشان کوں ضرور دبائے۔ ہݨ نا ہک ٻئی خوشخبری ہے، ایندی ہک ٻئی خوشخبری ہے، ایندا موبائل ہی گھدے سے۔ جی، جی۔ اے ہݨ اڳاں تے آپ ہی اپݨے علاقے دے تہاکوں ویڈیو بݨا تے آسی۔ او تہاکوں ݙکھیسی اپݨا ماحول ݙکھیسی اپݨا شودے، تہاکوں پتہ آپ کوں لڳ ویسی کہ کتنے شودے غریب ہن۔ جی، جی، جی۔ تے جیڑھے تہاکوں اتھوں دا ماحول ہر شے چیک کرویسی، تہاکوں آپ کوں پتہ لڳ ویسی کہ کیڑھی حال وچ اے رہندے پئے۔ جی، جی۔ تاں تساں جتنے وی سݨدے پئے وے، میری ساریاں توں گزارش ہے کہ ساکوں ضرور سپورٹ کرو۔ اے غریب ہے، چلو میری خاطر نہیں تے غریب دی خاطر۔ جی، جی۔ ساݙی ویڈیو کوں ضرور ہی سبسکرائب کریسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں اس وجہ نال کل توں تقریباً اے تہاکوں اپݨے انہاں ویڈیو آسن۔ اس توں بعد کل پرسوں توں انشاءاللہ انہاں ویڈیو آوݨے۔ اڳلے جتنے ویڈیو ہوسن تقریباً ہی کجھ انہاں ہوسن، کجھ میݙیاں ہوسن۔ اے ایندے کن موبائل آ ڳئے تے ہݨ اے اپݨے علاقے دا تہاکوں تعارف ہی کرویسی، تہاکوں اپݨا علاقہ سارا ݙکھیسی، سارا یعنی کہ ون ٹو آل تہاکوں جتنا اپݨے علاقے دا ایہو ہے، تہاکوں اپݨے گھر ݙکھیسی سارا۔ جیویں گھر لڳے ہوئے، جیویں ماحول ہے سارا، مٹی دا، زمین دا، جیویں ریت ہے یا ٻوٹن یا کوئی شے لڳی ہوئی ہے، تہاکوں ݙکھا ݙیسوں، جیویں استعمال کاروبار تھیندا پئے، سارے ٹوکراں والا، کم والا۔ ہاں، اے جیڑھا کم ہے تہاکوں ݙکھیسی۔ اساں ہݨ اس ٹائم نکلدے پئے ہیں توں اساں وینے کروٹ، او اپݨے شہر کروٹ جو ہے۔ جی۔ تاں اساں اس ٹائم پارک کھڑے کروٹ دے نال ہیں، بالکل پارک دے وچ۔ ہݨ اساں اتھوں نکلدے پئے ہیں، چل جیویں۔ ڄلو۔ ہاں، اساں ویندے پئے ہیں، انشاءاللہ تہاکوں او ماحول ہی ݙکھینے ہیں ولا۔ اڳوں تہاکوں جیڑھا روڈ دا ماحول ہے، او ݙکھینے ہیں۔ اے ماحول چیک کرو، وی آئی پی ماحول ہے۔ بڑا پیارا نظارہ ہے۔ اے پارک ہے، پارک ہی ٹپرو، اساں ڳئے کونے وچ پارک دے۔ اے پارک دا ماحول ہے۔ اے ساݙا روڈ ہے، او لیہ والا جیڑھا بݨدا ودے۔ اے ساݙا او لیہ والا روڈ ہے جیڑھا بݨدا ودے۔ نواں بݨدا پیا روڈ، کیونکہ پہلے کافی خراب ہے روڈ، ہݨ بݨدا ودے روڈ۔ ماشاءاللہ ہݨ کافی خرچہ کریندے پئے روڈ دے اتے۔ پہلے ایݙے ذلیل تھیندے ہاسے، کھݙے، پچھلا ویڈیو تساں ݙٹھے ہوسن، کھݙے ہن، نرے کھݙے ہن۔ موسم ٻہوں خراب ہے، بارش ذری ذری رم جھم آندی کھڑی ہے۔ موسم ٻہوں زیادہ خراب ہے، سردی شدت نال ہے، سردی ٻہوں زیادہ ہے بھائی، ایویں نا؟ جی جی، سردی ٻہوں زیادہ ہے تے موسم وسدا والا، یعنی کہ جیویں کوہیڑ دی نہیں ہوندی، او کوہیڑ لڳا۔ رم جھم لڳی کھڑی ہے، تہاکوں ہݨ اساں کیویں ݙکھاؤں، کیونکہ رم جھم تاں نہیں اتنی کیمرے وچ نظر آندی، لیکن لڳی کھڑی ہے ذری ذری۔ سردی وی اڳے نالوں کافی زیادہ لڳدی پئی ہے۔ جی ہاں، دھند ٻہوں۔ اڳے تے اتنی سردی محسوس نہیں تھیندی، اڄ تاں ٻہوں زیادہ لڳدی پئی ہے سردی۔ ٹائم ٹپا ویندے۔ آہا۔ ڳاݨا تاں سݨا یار۔ چل کوئی ڳل نی، چل کوئی ڳل نی، ہݨ بݨیے میرا کوئی ڳل نہیں۔ شام شبیر دی زندگی اے، نال غیر دسیرا کوئی ڳل نی۔ جدوں آیا شام آسی، جدوں آیا شام آسی، ڳل بات سانوں نندر آرام آسی۔ آہا۔ کوئی نی برباد کرے، سانوں نندر آرام آسی۔ اے پارک تقریباً شہر توں 2 کلومیٹر ہوسی نا۔ توں خوش وس اپݨے کلومیٹر دور تھی ویندی ہے۔ جی، اے 3 کلومیٹر ہے۔ 3 کلومیٹر ہے پارک؟ جی۔ نہیں یار۔ ہاں، ہاں۔ 2 کلومیٹر ہوسی زیادہ توں زیادہ۔ 2 کلومیٹر ہے۔ 2، 2.5 کلومیٹر ہے۔ اے ݙیکھو ماحول۔ پھاٹک تک 3 کلومیٹر ہے۔ پھاٹک ماحول چیک کرو۔ ساݙے کروڑ شہر دا ماحول ہے۔ بورڈ لڳے ہوئے باقاعدہ۔ کتنا ماڈل ہے؟ تے ہک ٻئی خوشخبری ہے، او وی میں تہاکوں ݙینا۔ میں موٹر سائیکل نویں گھدی ہے، او میں علیحدہ ویڈیو بݨیساں موٹر سائیکل والی۔ او میں تہاکوں ݙکھیساں سہی اپݨی ویڈیو تے، تعارف وی کریساں۔ تے جمعے دا ݙینہہ ہے، کروڑ شہر وچ اساں بس پہنچ ڳئے ہیں۔ اس ٹائم تقریباً اے مارکیٹاں بند ہن پیاں، کیونکہ جمعے آلے ݙینہہ بند ہوندیاں مارکیٹاں، اس وجہ نال۔ ݙیہدے پئے تو کجھ کجھ دکاناں ہن جیڑھے کھلیاں پئن، باقی ساریاں بند ہن، تہاکوں نظر آندا پیا۔ آہستہ آہستہ جڑ ڳیا، باقی ساریاں بند ہن۔ بالکل۔ ساݙا آپ وݙا نکل ڳیا، او گݙی کوں رو ڳیا۔ ہاں، بڑا سارا نکل ڳیا۔ او رو ڳیا، او آکھے گݙی پر لائی ڳئے، بس تساں آپ نے گھنو نویں۔ اے ساݙے کروڑ شہر دا سین ہے، جتھاں ایل سی ڈی لڳی ہوئی ہے، سامݨے ݙیہدے پئے چوک ہے، چنڈی موڑ دے ناں تے۔